شهدادڪوٽ ۾ محرم الحرام جي سلسلي ۾ امن امان جي فضا کي برقرار رکڻ لاء S S P Qambar Shahdadkot Sajid Amir Sadozai ۽ rangers colonel Larkana Asim جي اڳواڻي ۾ رينجرس ۽ پوليس جي اهلڪارن جو فليگ مارچ. فليگ مارچ جي شروعات شهر جي ايس سيڪشن ٿاڻي کان ڪئي وئي. پوليس ۽ رينجرس جا جوان ڪلاسڪ چوڪ، فائر چوڪ، جمعه کهل چوڪ، جاني چوڪ، ڪوٽو موڊو چوڪ، خوزدار چوڪ، حسيني چوڪ، سجاول چوڪ، ڳڙهي خيرو چوڪ سميت شهر جي مختلف علائقن جي گشت بعد مستوئي مالا تائين فليگ مارچ ڪيو ۽ محرم الحرام ۾ امن امان جي صورتحال بابت جائزو ورتو. ان موقعي تي S S P Qambar Shahdadkot Sajid Amir Sadozai media وارن سان ڳالهائيندي چيو ته محرم الحرام دوران امن امان کي برقرار رکڻ سيڪيورٽي جا انتظام سخت ڪيا ويا آهن. هن وڌيڪ چيو ته مجلس ۽ ماتمي جلوسن جي گذرگاهن تي چيڪنگ کي سخت ڪري ماڻهن کي جلوسن ۽ امام بارگاهن اندر داخل ٿيڻ ڏنو وڃي ٿو. ڪئميرا مين وقار ڀٽي سان گڏ Shahid Awan, voice of Shahdadkot..